تے ݙکھ میݙا سوہݨا برداشت کریندا ہیں۔ اللہ دی توحید دے معاملے اچ اللہ دے پاک نبی ذرہ برابر وی بات برداشت نہ کریندے ہن۔ حدیث پاک اچ آندے، جیڑھے ویلے جنگ احد آئی تے جنگ احد اچ میرے نبی سئیں کوں تکلیف تھئی، آپ دا چاچا تے آپ دا بھرا حضرت حمزہ شہید کر ݙتا ڳیا ہئی، 70 قاری شہید کر ݙتے ڳئے ہن۔ اللہ دے پاک نبی لوہے آلی ٹوپی سر تے رکھی ودے ہن، لوہے آلی ٹوپی سر اچ گھپ ڳئی ہئی، آپ دا سر لہو لہان ہئی۔ امام کائنات دے دندان مبارک شہید ہو ڳئے ہن۔ میرے نبی کریم میں پریشانی اچ پھسے ہوئے ہن۔ صحابہ کرام نے گھیرا ݙتا ہویا تے کافر تیریں دی بارش ودے کریندے ہن۔ اللہ دے نبی حضرت سعد کوں سݙایا، سعد نے تیر دے نشانے لائے، کافر پچھتے ہٹ ڳئے۔ اللہ دے پاک نبی کوں احد پہاڑی تے صحابہ گھن ڳئے۔ حج عمرے تے ڳئے ہوسو، تساں تے شاید کائنی ݙٹھی او جا۔ اے جیڑھے زیارت کرویندن نا، اے صرف پہاڑی ݙکھیندن، درہ ݙکھیندن، قبرستان ݙکھیندن احد آلا۔ بس، اتھیں کھڑ کے آہدن، اے جا ہے، اتھاں جنگ تھئی ہے، اتھاں، بس واپس۔ اساں الحمدللہ جیڑھے ویلے سعودیہ حکومت دے عمرے تے ڳئے ہاسے نا، تے او ساکوں مزید اڳتے گھن ڳئے ہن، او جا جیڑھی جا تے نبی صلی اللہ علیہ وسلم کوں پریشانی دا سامݨا تھیا۔ او جا، ول اوں جا دے نال جیڑھا رستہ اتے پہاڑی تے صحابہ گھن ڳئے ہن، او جگہ وی۔ ول جیڑھی جا تے نبی سئیں ونڄ کے پتھر دی ٹیک لڳے ہن، او پتھر وی اڄ وی موجود ہے۔ نبی علیہ السلام رتو رت ہن، لہو لہان ہن۔ حضرت حمزہ دی شہادت دا غم، پریشانی۔ میرے ݙیہدے ہو ذرا۔ آپ ایویں اپݨے متھے دا خون پسینہ، خون آپ ایویں صاف ٻیٹھے کریندے ہن تے آپ فرمیندے ٻیٹھے ہن، کیف یفلح القوم، اے قوم کیویں کامیاب ہو سڳدی ہے؟ شجوا رأس نبیہم، جیڑھی اپݨے نبی دے سر کوں زخمی کر ݙیوے، اے قوم کیویں کامیاب ہو سڳدی ہے؟ اللہ دے نبی میں ٹیک لڳے ٻیٹھے ہن۔ مکے دے سارے کافر پہاڑی دے تلے کھڑے ہوئے ہن تے اللہ دے پاک نبی پہاڑ دے اتے چڑھ ڳئے ہن تے تلویں کوں نظردے کائنا پئے ہن۔ آپ پتھراں دی ٹیک لڳے ٻیٹھے ہن۔ کتنا سوہݨا چہرہ، جیڑھے چہرے دیاں رب قسماں چیندا، اڄ او چہرہ اللہ احد دی خاطر لہو لہان ہے۔ او چہرہ، جیڑھے چہرے ورگا کائنات اچ رب نے کوئی چہرہ نہ بݨایا، اڄ او چہرہ اللہ دی توحید دی خاطر رتو رت ہویا کھڑے، اللہ دی توحید دی خاطر۔ میرے نبی کریم علیہ السلام ایویں ٻیٹھے ہوئے ہن، مکے دے لوگیں آواز ݙتی ہے، او مسلمانو، تہاݙے وچ محمد پاک ہن یا لڳے ڳئن، فوت ہو ڳئن یا بچ ڳئن؟ جے بچ ڳئن تے ہکل مارو، جے ہن پئے تے آواز ݙیو۔ آمنہ دا لال تہاݙے وچ ہے یا نہیں؟ ساکوں نظر نہیں آندے پئے۔ آواز ݙے کے ݙسو، محمد کریم علیہ السلام ہن یا نہیں؟ میرے نبی کریم نے فرمایا، صحابہ، کوئی آواز نہ ݙیوے، سارے چپ کر ٻہو۔ اے میری ذات دا مسئلہ ہے، خیر ہے، جواب ملے وی ہک ہے یا نہ ملے وی ہک ہے۔ سارے صحابہ چپ ہن۔ تھوڑی دیر دے بعد خوشی نال آکھݨ لڳے، لڳدا ایویں جو محمد کریم علیہ السلام دنیا کائنات توں ٹر ڳئن۔ اچھا، اے ݙسو ہاں، تہاݙے وچ ابو بکر وی ہے یا نہیں؟ ابو قحافہ دا بیٹا ابو بکر ہے؟ آپ نے فرمایا، چپ کر، کوئی ضرورت نہیں۔ حالات عجیب ہن، چپ، کیا ضرورت ہے ݙسݨ دی؟ جملے سݨیں ذرا۔ تھوڑی دیر دے بعد انہاں دا مقصد ہے جشن مناؤں، نعرے ماروں، بھئی اساں جیت ڳئے۔ پہلے کنفرم کر گھناں۔ تھوڑی دیر دے بعد آکھے نے، تہاݙے وچ خطاب دا بیٹا عمر وی ہے یا نہیں؟ نبی سئیں فرمایا، چپ۔ عمر آپ جلالی طبیعت، فرمایا، چپ، چپ، بس، کوئی مسئلہ نہیں۔ انہیں کوں خوشی کرݨ ݙیو۔ تھوڑی دیر دے بعد انہیں آواز ݙتی ہے تے خوشی ودے منیندے ہن تے آکھݨ لڳ ڳئے، اعلیٰ ہبل، ہبل زندہ باد، ہبل دی جے ہووے، ہبل شاباش، ہبل ویری گڈ۔ جیڑھا بیت اللہ دے وچ ہبل بت لاتھا، اوندی خیر ہووے۔ او ساݙا خدا اے، ہبل ساݙا کارساز اے، ہبل ساݙا خدا اے، ہبل نے ساݙی مدد کیتی اے، ہبل نے ساکوں جتوائے، ہبل نے ساکوں سرخرو کیتے، ہبل نے ساکوں فتح ݙیوائی اے۔ اعلیٰ ہبل، ہبل زندہ باد، ہبل زندہ باد۔ لنا عزیٰ ولا عزیٰ لکم۔ ساݙا عزیٰ خدا ہے، عزیٰ جیہاں کوئی تہاݙا خدا نہیں۔ تہاݙا خدا ہووے ہا، تہاکوں جتواوے ہا۔ ساݙا عزیٰ ہا، ساکوں جتوائے سی۔ تہاݙا عزیٰ ہووے ہا، تہاݙی مدد کرے ہا۔ اللہ دے مقابلے وچ عزیٰ دے نعرے پئے لڳدے ہن، اللہ دے مقابلے وچ ہبل دے نعرے پئے لڳدے ہن۔ بس نعرے لڳݨ دی دیر رہی، میرے نبی کریم پتھر دی ٹیک چھوڑی نے۔ دلوں سݨی۔ اڳتے تھی کے آہدن، عمر کتھا ہے؟ کیا بات ہے۔ عمر، جی آقا۔ فرمایا، تیری آواز وچ بڑی گرج ہے، اڄ تیری گرج آواز دا امتحان ہے۔ انہیں اللہ دے مقابلے چ ہبل زندہ باد دا نعرہ مارے۔ اللہ نے تیکوں جیڑھی آواز ݙتی ہے، اڄ اللہ زندہ باد دا نعرہ مار۔ ساݙا ناں گھدے سی، کوئی مسئلہ نہیں، لیکن اللہ دے مقابلے چ غیر دا نعرہ بلند کیتے سی، اے میں محمد کے برداشت نہیں ہوندا۔ سر میݙا زخمی ہے، اے زخم برداشت، ݙند میݙے شہید ہن، اے ݙند برداشت۔ میݙے بھرا حمزہ دا مثلہ بݨایا ڳئے، حضرت حمزہ دی شہادت برداشت ہے، 70 صحابہ دی شہادت برداشت ہے، وطنوں بے وطن ہووݨ برداشت ہے۔ عمر اٹھی ذرا للکار نال آکھ، گرج نال آکھ، میں محمد کریم ہر شے برداشت کر سڳداں، پر اللہ دے مقابلے چ کہیں دی خدائی دا نعرہ برداشت نہیں کر سڳدا۔ انہیں کوں آکھ۔ حضرت عمر تے پہلے ہی بھالا گھدی ٻیٹھے ہن، ایویں کھڑے تھئن، آکھن، اوئے مکے دے قریشیو، مکے دے سردارو، مکے دے نوابو، تساں ہبل دا نعرہ مریندے ہو، آؤ تہاکوں میں ݙساں، اللہ اجل، اللہ مولانا ولا مولیٰ لکم۔ کل وی اللہ زندہ باد ہا، اڄ وی اللہ زندہ باد ہے، اللہ ول وی زندہ باد رہسی۔ اللہ ساݙا مددگار ہے، اللہ جیہاں تہاݙا کوئی مددگار نہیں۔ قل ہو اللہ احد۔ ساݙا خدا ہک ہے، کوئی ہے ٻیا؟ داتا وی ہک ہے، دستگیر وی ہک ہے، غریب نواز وی ہک ہے۔ کوہ سٹو ساکوں، آؤ کوہ سٹو۔ ساݙا غوث اعظم وی ہک ہے، ساݙا داتا وی ہک ہے۔ مر سڳدے ہیں، علی ہجویری کوں داتا نسے من سڳدے، مر سڳدے ہیں۔ پیر عبدالقادر جیلانی کوں غوث اعظم نسے من سڳدے، مر سڳدے ہیں۔ حضرت علی کوں مشکل کشا نسے من سڳدے۔ پیریں دی پیری برحق، ولییں دی ولایت برحق، اللہ والیں دی کرامت برحق ہے، لیکن ولی ولی ضرور ہوندن، پر خدا نہیں بݨ سڳدے۔ اللہ ہک ہے، اللہ دا کوئی مقابلہ نہیں کر سڳدا۔ اللہ نے فرمایا، اے میرا نبی، آکھ ݙے، انہاں دے دروازے کھڑکا کے آکھ، انہاں دے کن کھڑکا کے آکھ، انہاں دے مونڈھے ہلا کے آکھ، انہاں دیاں دکاناں تے ونڄ کے آکھ، انہاں دے گھراں اچ ونڄ کے آکھ، هو اللہ احد۔ ساری کائنات بھاویں رل ونڄے، اللہ پاک دا کوئی شریک نہیں بݨا سڳدی۔ اللہ ہر حال چ کلھا ہے۔ قل هو اللہ احد۔ ہک ٻئی حدیث سݨی ذرا، میرا ارادہ ہے میں سورت پوری دا ترجمہ تہاکوں سݨاواں۔ سݨدے ہو؟ حدیث اچ آندے، بندے دے نامہ اعمال تلدے پئے ہن، رجسٹر پئے تلدے ہن۔ میرے ݙیکھو، 98 رجسٹر ہن جیڑھے گناہواں کے بھرے ہوئے ہن۔ میرے ݙیکھو، تقریر گھٹ سݨی کرو، ذرا ݙٹھا میرے کرو، بس آپے سمجھ آ ڳئی۔ 98 رجسٹر گناہواں کے بھرے ہوئے ہن۔ پلڑا بھاری ہے گناہ دا۔ اللہ کتنا غفور الرحیم ہے۔ اللہ نے فرمایا، فرشتیو، تلاشی کرو، ایندے رجسٹریں کوں چیک کرو، متاں وچ کوئی نیکی ودی ہووے۔ اللہ چاہندے، اللہ چاہندے، کہیں طرح اللہ چاہندے بندہ میرا جہنم وچ نہ ونڄے۔ فرشتیاں ساری چیکنگ کیتی، تلاشی کیتی، 98، 99 رجسٹریں دے وچ ہک ٹکڑا پرچی دا لبھے۔ او پرچی دا ٹکڑا چاتی ودے ہن تے اللہ دی بارگاہ اچ آ ڳئے۔ اللہ سئیاں، ایہو پرچی دا ٹکڑا مل ڳئے۔ اللہ فرمیندے، کیا ہے ایندے اچ؟ کھولے نے، لکھیا پیا، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ اللہ فرمیندے، دیر کیڑھی شے دی ہے؟ 98 رجسٹر ہک پلڑے چ رکھ ݙیو تے مقابلے چ ٻئے پلڑے چ ایہا پرچی رکھ ݙیو، جیڑھی پرچی تے میری توحید دا نعرہ ہے، جیڑھی پرچی تے میرا تعارف ہے، جیڑھی پرچی تے میری وحدانیت ہے، جیڑھی پرچی تے میری الوہیت ہے۔ 98 رجسٹر ہک پاسے، توحید والی پرچی ہک پاسے۔ فرشتے جیڑھے ویلے ترازو تلیندن، جھوٹ ٻولاں میری زبان سڑ پووے، 98 رجسٹریں والا پلڑا ایویں اتے چویا کھڑا، جیویں ککھ جتنا وزن وی نہ ہووے۔ ہک پرچی والا پلڑا ایویں تلے زمین تے لاتھا، جیویں 14 طبق جہان دا وزن ہووے۔ اللہ فرمیسی، گناہگار ضرور آ، پر مشرک کائنا۔ میݙے مقابلے چ خدا کائنا بݨائی ودا۔ میں اللہ کوں کلھا منی رہندا، میں اللہ کوں کلھا، اللہ کلھا ہے، اللہ کلھا ہے۔ ٻولو، گناہگار ضرور ہیں، اللہ آہدے، ان اللہ یغفر، اللہ تعالیٰ لا یغفر ان یشرک بہ و یغفر ما دون ذلک لمن یشاء۔ جیڑھا شرک کریسی، اوکوں نہ بخشیساں، باقی گناہ زمین آسمان دے خلا بھری ودے ہوسو نا، میں بڑا مہربان، معاف کر ݙیساں۔ لیکن میݙے مقابلے چ کہیں کوں خدا بݨائی ودے ہوئے نا تساں، اے یاد رکھا، ول کائنا بخشیساں وے۔ اللہ توں گواہ تھی ونڄ، ساݙا اے عقیدہ ہے، توں ساݙا کلھا داتا ہیں، تیݙے سوا ٻیا کوئی نہیں۔ اساں نہ جھکدے ہیں، نہ کہیں دے اڳوں رڑکدے ہیں، نہ روندے ہیں، نہ فریاد کریندے ہیں، نہ استغاثہ کریندے ہیں۔ اللہ، ساݙا غوث اعظم توں ہئیں، ساݙا داتا توں ہئیں، ساݙا مشکل کشا توں ہئیں۔ لوکاں دے کھاتے اچ جیڑھے وی مشکل کشا ہن، انہاں کوں نصیب۔ لوکاں دے کھاتے اچ جیڑھے وی داتے ہن، انہاں کوں نصیب۔ لوکاں دے کھاتے اچ جیڑھے وی غوث اعظم ہن، انہاں کوں نصیب۔ لیکن سورت اخلاص دا تقاضا اے ہے، ساݙا غوث اعظم وی اللہ ہے، تے ساݙا داتا وی اللہ ہے، تے ساݙا مشکل کشا وی۔ ٻولو بھئی۔ اے میرے نبی، اللہ پاک نے اوکوں معاف کر ݙتے، جنت واجب کر ݙتی۔ اس کیڑھی شے دی وجہ توں؟ ہݨ ݙیکھاں، وہابی، کہیں اہل حدیث، کہیں اہل سنت، تہاݙے وچوں کہیں بھرا کوں 5-7 سال شادی دے بعد تک ٻال نہ تھیوے نا، آہدن مولوی صاحب، ول کیا کروں؟ کیا کروں؟ میں کہ کیا کروں؟ ٹکراں مارو۔ نہیں، نہیں، آہدن، کیا آہدن؟ میں کہ او بس چھوڑو۔ میں کہ کیا آہدن؟ اساں وہابی ہیں جی نا، منیندے نہیں ڳالھ کوں، بالکل، بالکل۔ بھئی آہدے کیا ہے؟ او آہدے ضرور نہیں منیندے، بس چھوڑو، دھندا چھوڑو۔ میں کہ اوئے آہدے کیا ہے؟ جی آہدن، اے جیڑھا زندہ پیر نہیں؟ میں کہ ہا۔ اڄاں اتھاں ونڄو، ذال کوں دھوا آؤ، ٻال تھی پوسی۔ میں کہ ول تیݙا کیا خیال ہے؟ میں کتھاں مناں، توبہ، توبہ، لا حول ولا قوۃ۔ نہ سی نا۔ اڳلے جمعے ݙٹھے سے، مجمعے اچ کائنا ٻیٹھا، ول پچھے سے کتھاں؟ جے بس او وت پتہ تے، وت میں وݙا زور لائے، میں کہ نہ ونڄاں، لیکن او سالے میݙے تکڑے تھی ڳئن، ول اُݙیں دھوالݨ ڳیا سے۔ دھوالݨ ڳیا سے۔ دھوائے کرو، دھوائے کرو۔ اے دھواوݨ ڳیا نہیں، سرائیکی والا دھواوݨ۔ اے غسل نہ، اے دھواوݨ ڳیا نہیں۔ ڄاݨدے ہو دھواوݨ؟ ہاں، جیڑھے ڄاݨدے انہاں کوں پتہ لڳ ڳیا۔ اے دھواوݨ ڳیا نہیں۔ ہاں، جیکوں سمجھ نہ آوے، میݙے کولوں بعد پچھ گھدا۔ کتھاں ڳئے ہن؟ دھواوݨ۔ میں کہ ہݨ اڄے امید ہے، اللہ دی رحمت ہے۔ میں کہ دھاں جو آئی ہے۔ دھاں جو آئی ہے۔ دھاں آئی ہے، ٻال ہے۔ دھوڑی جائیے۔ سبحان اللہ، ہݨ رڄ رڄ کنے ٻال تھیسن۔ یعنی زندے پیر ٻال ݙتے، 5 سال تک اللہ سئیں نہیں ݙتا۔ قل ہو اللہ احد۔ اللہ کلا ہے۔ اڳلے جملے اللہ فرمیندے، اللہ الصمد، اللہ بے نیاز ہے۔ جیویں میں آہداں، اے میں آہداں، ہے سئیں، ابا جی میں نیاز مند۔ استاد جی میں نیاز مند۔ بیوی خاوند کوں آہدی ہے میں نیاز مند۔ چھوٹا بھرا وݙے بھرا کوں آہدے میں نیاز مند۔ اللہ آہدے تساں نیاز مند ہوسو، پر میں بے نیاز ہاں۔ میں اللہ کہیں دا نیاز مند نہیں، میں فرشتیاں دا وی نیاز مند نہیں، میں نبیاں دا وی نیاز مند نہیں، میں پیغمبراں دا وی نیاز مند نہیں، میں بے نیاز ہاں، میں کہیں دی محبت وچ گرفتار نہیں، میں بے نیاز ہاں۔ اللہ فرمیندے، تساں سارے نیاز مند ہو، میݙے محتاج ہو۔ تے بے نیاز دا جیڑھا ݙوجھا متضاد مفہوم بݨدے، او محتاج۔ اللہ کہ میں بے نیاز ہاں، تساں سارے میݙے در دے محتاج ہو۔ یا ایھا الناس انتم الفقراء الی اللہ واللہ ہو الغنی الحمید۔ حضرت موسیٰ علیہ السلام ٻیٹھے آہدے ہن، اللہ سوہݨیا، میں تیݙے در دا محتاج ہاں، میکوں ٹکر چاہیدا ہے۔ اللہ آہدے، میݙے سامݨے انہیں لوگیں دے وسیلے پیش نہ کیتے کرو، کیونکہ میں اللہ بے نیاز۔ نیاز مند تاں ہیݨا ہوندے، بے نیاز ݙاڈھا ہوندے۔ میݙے بارے جو تہاݙے ذہن اچ ہووے بھئی قاری صاحب تو کہیں بندے کوں ٹور ونڄو تے اے تھی نہیں سڳدا کہ قاری صاحب اوندی موڑے۔ ایندا مطلب ہے میں کمزور ہاں، او میݙے کے زیادہ طاقتور ہے نا۔ یا اے ہے کہ اوندے میݙے اتے احسانات ہن۔ جب میݙے اتے اوندے احسانات ہن، ولا ای میں ہیݨا تھی ڳیوں، او ݙاڈھا تھی ڳیا۔ کیا خیال ہے؟ کوئی نہ کوئی رولا ضرور ہوسی، یا او میکوں مکان ݙتی ٻیٹھا ہوسی، یا میݙے کول اوندی دکان ہوسی، یا اوندی کوئی منت، کوئی چکر تے ہوسی۔ اللہ آہدے اتھاں کوئی چکر نہیں، میں بے نیاز ہاں۔ میݙے احسانات ہن، میݙے تے کہیں دا احسان نہیں۔ میں سارے کے طاقتور ہاں، میݙے کے کوئی طاقتور کائنی، میں بے نیاز ہاں۔ اللہ آہدے میں نیاز مند ہوواں ہا تے نوح علیہ السلام دے پتر کنعان کوں میں ول بچا نہ چھوڑاں ہا، جیلے او ہتھ ٻدھی ٻیٹھا ہا۔ تے میں آکھاں نیاز مند سئیں، نبی جو تھیو ساݙے، میں اوکوں نہیں بچایا۔ 950 سال میݙی توحید سݨائی سی، میں اپݨے نوح پیغمبر دا نیاز مند نہیں بݨیا۔ میں اوندے پتر کوں پاݨی اچ غرق کر کے کائنات آلیاں کوں ݙسیمی، میں بے نیاز ہاں۔ میں بے نیاز ہاں۔ لوط علیہ السلام تے نوح علیہ السلام دے بیویاں کوں جہنم دی بھا دا ٻالݨ بݨا کے کائنات آلیاں کوں ݙسیمی، میں بے نیاز ہاں۔ میݙی مرضی میں جو کراں، میں کہیں کے ہیݨا کائنوی۔ ابراہیم علیہ السلام دے ابے آزر کوں میں نہیں بخشا۔ اپݨے محبوب، ساری کائنات دے سردار، نبی کریم دے سکے چاچے ابو لہب کوں میں نہیں بخشا، تباہ و برباد کر ݙتے میں، میں بے نیاز ہاں۔ تساں سارے رل کے ون ٹو آل آسمان دے تلے پوری کائنات ذرہ برابر وی گناہ نہ کرو تے نیکیاں ہی نیکیاں کرو۔ میݙی حکومت اچ، میݙی قدرت اچ، میݙی شان اچ 1% وی اضافہ نہیں وے کر سڳدے۔ میں تہاݙے نیکیاں دا محتاج نہیں۔ ساری دنیا گناہاں دی دلدل اچ پھس ونڄو، سارے بدکار بݨ ونڄو، سارے شرابی سود خور بݨ ونڄو، میݙی شان اچ ذرہ برابر کمی نہیں وے کر سڳدے۔ میں تہاݙے گناہاں دا محتاج نہیں۔ میں مالک ہاں، اللہ الصمد، میں بے نیاز ہاں۔ اڳلی آیت کیا ہے؟ لم یلد ولم، ٻولو۔ میݙا سوہݨا، انہیں کوں ونڄ آکھ، اے آہدن عزیر اللہ دا پتر ہے، حضرت عزیر اللہ دا پتر ہے۔ ٻئے آہدن حضرت عیسیٰ علیہ السلام اللہ دا پتر ہے۔ ٻئے آہدن فرشتے اللہ دیاں دھیریں ہن، مشرکین مکہ آہدن۔ انہیں کوں ونڄ آکھ، میݙے تن، میݙے وجود، میݙے جسم وچوں کائی شے پیدا کائنی تھئی۔ خبردار، نہ میں کہیں کولوں پیدا تھیاں۔ لم یلد، میݙی کوئی اولاد نہیں۔ وقالت الیہود عزیر ابن اللہ، انہیں کوں آکھو عزیر میݙا بیٹا نہیں۔ وقالت النصاریٰ المسیح ابن اللہ، انہیں کوں آکھو عیسیٰ میݙا بیٹا نہیں۔ تے اے جیڑھے آہدن کہ فرشتے اللہ دیاں بیٹیاں ہن، انہیں کوں آکھو نہیں۔ تے اڄ ایویں سارے بھرا آہدن کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نور من نور اللہ ہن، اللہ دے نور دے وچوں پیدا تھئے ہوئے ہن تے نکھتے ہوئے ہن۔ اللہ آہدے لم یلد، ٻولو، لم یلد ولم یولد۔ نہ میݙے وچوں کوئی نور نکھتا ہویا ہے، نہ میݙے وچوں کوئی عزیر نبی نکھتا ہویا ہے، نہ میݙے وچوں کوئی عیسیٰ نبی۔ کہ جیڑھا گندا عقیدہ ہا۔ آہدے ہن مریم ہے نا جیڑھی مریم، حضرت سیدہ مریم علیہا الرحمہ، علیہا السلام، اے نعوذ باللہ اللہ دی بیوی ہے۔ اور عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے ہن۔ اور عیسیٰ علیہ السلام 25 دسمبر کوں پیدا تھئے۔ آؤ شاباش، آؤ کرسمس ڈے مناؤں۔ ساݙے وی ڳئے ٻیٹھے ہوندن جیڑھے امن کمیٹی دے ممبر ہوندن۔ او نہیں ویندے تاں انہاں دی ممبری ختم تھیندی ہے۔ ہݨ تاں ساݙے ملک دے وزیر اعظم وی انہاں دی تقریب وچ شرکت کیتی۔ ساݙے وزیر اعظم اسلامی جمہوریہ پاکستان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ریاست دا والی، او نبی دے دشمناں دے کرسمس ڈے which شرکت کر کے انہاں دی تعریف کرے، توں میں کیڑھے کھیت دے مالی ہیں؟ عیسیٰ علیہ، اے سمجھو، میں ہݨ ڳالھ کراں کیڑھے کی، میرے نبی سئیں فرمائے، صحابہ، اللہ فرمیندے، بندے میں اللہ کوں مندے کڈھدن۔ میں اللہ کوں مندے کڈھدن۔ اللہ توبہ، تیکوں کون مندے کڈھدے؟ اللہ فرمیندے، جیڑھے ویلے اے آہدن اللہ دی اولاد ہے، اے مندا نہیں تاں ٻیا کیا ہے؟ تکاد السماوات یتفطرن۔ اللہ آہدے جیڑھے ویلے اے ڳالھ کریندن، اے ٻہوں وݙی ڳالھ کریندن۔ قریب ہے کہ اے جیلے آہدن اللہ دی اولاد ہے، اللہ دی بیوی ہے، ہو سڳدے آسمان پھٹ ونڄے، ہو سڳدے زمین پھٹ ونڄے، ہو سڳدے پہاڑ ڈھہہ ونڄے، ہو سڳدے۔ اے جیڑھی وݙی ڳالھ کہ اللہ دی اولاد ہے، اللہ دے نور وچوں نور پیدا تھئے، اللہ دا پتر ہے، اللہ دیاں دھیریں ہن، اللہ دی بیوی ہے۔ نہ، اللہ فرمیندے انہیں کوں آکھ ݙیو، لم یلد ولم یولد۔ ہو سڳدے کل کوئی میݙے پتر کوں گھن آوے ہا، دھی کوں گھن آوے ہا، بی بی کوں گھن آوے ہا، میں خدا ہاں، انہیں ساریاں رشتیاں کے پاک ہاں۔ کیوں؟ کیونکہ میں بے نیاز ہاں۔ جیڑھا بے نیاز ہوندے، او کہیں رشتے دا محتاج نہیں ہوندا۔ میں بے نیاز ہاں۔ بے نیاز دا تقاضا ہے کہ نہ اوندی اولاد ہے، نہ اوندا کوئی پیو ماء ہے، کوئی خاندان نہیں۔ پہلے وی کلہا، ہݨ وی۔ ہو الاول والآخر۔ او پہلے وی اوہو ہا تے بعد اچ وی۔ ٻولو بھئی، ہے یا نہیں؟ اللہ آہدے، آکھ انہیں کوں میں کلہا ہاں، آکھ انہیں کوں میں بے نیاز ہاں۔ تے انہیں کوں آکھ میں کشے کائنی ڄݨی، نہ میں کہیں دا ڄݨیا ہویا۔ تے آخری ڳالھ، انہیں کوں آکھ، ولم یکن لہ کفوا احد۔ متاں میݙے مقابلے اچ کشے ڳولو ودے، میݙے مقابلے دا وی کائنات اچ کوئی کائنی۔ ایویں تساں متاں آکھو لات منوا ݙیسی، منات منوا ݙیسی، عزیٰ منوا ݙیسی، فریدون منوا ݙیسی، زید منوا ݙیسی، بکر، ولم یکن لہ کفوا احد، کہیں دی جرات نہیں میݙے سامݨے کھڑ کے میݙا مقابلہ کر سڳے۔ نبی روندے کھڑے ہوسن قیامت آلے، پیغمبر روندے کھڑے ہوسن۔ ہیں واسطے بھائیو، اے اہل الحدیث دا عقیدہ ہے، اہل السنہ والجماعت دا عقیدہ ہے، صحابہ دا عقیدہ ہے، قرآن دا عقیدہ ہے کہ اللہ دی کوئی اولاد نہیں۔ سمجھ آئی ہے؟ اللہ آپ کہیں دی اولاد نہیں، اللہ بے نیاز ہے، اللہ بے نیاز۔ اے مشرکین مکہ کوں جواب ملے، جیڑھے آہدے ہن، "لیقربونا الی اللہ زلفیٰ"، اے ساکوں اللہ دے قریب کریندن، اللہ دے چہیتے ہن، اللہ کے منوا ݙیندن۔ اللہ کہ میݙا کوئی چہیتا نہیں، میݙا کوئی چہیتا نہیں۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ میں بے نیاز ہاں۔ جیڑھا چنڳے عمل کریسی، اوکوں رونقاں ݙیساں تے بخت لیساں۔ جیڑھا چنڳے عمل نہ کریسی، بھاویں او دنیا دا وݙا قارون، فرعون، نمرود کیوں نہ ہووے، میں اللہ دے کاغذیں تباہ تھی ویندا رہاں۔ میں کہیں دا چہیتا نہیں، نہ کوئی میݙا چہیتا ہے۔ میں کہیں دی اولاد نہیں، نہ کوئی میݙی اولاد ہے۔ حضرت، اللہ کیا ہے؟ ٻولو، اللہ کیا ہے؟ کلھا۔ اے سورت اخلاص ہے، ایکوں ترجمے نال پڑھو، ایکوں ترجمے نال سمجھو۔ سمجھ آئی ہے؟ ٻالیں کوں پڑھاؤ ایندا ترجمہ۔ چھوٹے چھوٹے ٻال کوں آکھو، آکھ بیٹا، قل ہو اللہ احد کہہ دیجئے، وہی اللہ ایک ہے، وہی اللہ تنہا ہے۔ بیٹا، اللہ الصمد بولو، پھر کہو، اللہ بے نیاز ہے۔ الصمد کا معنی بے نیاز ہے۔ کوئی ٻیا کشری وی یاد کرویندے، تہاݙی آخرت بݨ پوسی۔ اپݨے چھوٹے چھوٹے ٻالیں کوں سورت اخلاص دا ترجمہ تے یاد کرواؤ۔ حق بݨدے تہاݙا۔ ٻال کوں پتہ ہووے کہ اللہ بے نیاز ہے، اللہ دی کوئی اولاد نہیں، اللہ دا کوئی ثانی نہیں، اللہ دا کوئی ہمسر نہیں۔ چھوٹی جئی سورت تہاݙے سامݨے تلاوت کیتی ہے، فضائل، ترجمہ، مختصر مفہوم تہاݙے سامݨے رکھے میں۔ اللہ عمل دی توفیق بخشے۔ یا رب لک الحمد کما ینبغی۔